بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ریسپی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ہے۔ اڄ اساں تہاݙے کیتے گھن آئے سے کریمی کڑاہی، جیڑھی بݨاوݨا ٻہوں ہی ایزی تے ٻہوں ہی آسان ہے تے بڑی مزیدار اے ریسپی بݨسی، یونیک ریسپی بݨسی۔ اگر تساں میرے چینل تے نئے آئے تو میرے چینل کوں ضرور سبسکرائب کرائے، شیئر کرائے تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال ہی لازمی تساں شیئر کرݨے تے اللہ پاک تہاݙے دسترخوان کوں وسیع کرے تے برکت ݙیوے تہاݙے کھاݨیاں اچ تے تہاݙے رزق اچ۔ آمین ثم آمین۔ تے رمضان ہن تے رمضان اچ ظاہر ہے بعض اوقات مہمان آ ویندے ہن افطاریاں تے، سالن بݨاوݨا پوندے تے اڄ اساں تہاکوں بݨاوݨا سکھیسوں ٻہوں مزیدار کریمی کڑاہی، جیڑھی اتنی سپائسی کائنا ہوسی۔ اساں ہک گھن گھدے پریشر کوکر تے اوندے اچ اساں اے سٹ چھوڑے جی گوشت۔ گوشت جیڑھا ہی تہاکوں بھاندے او تساں کر سڳدے ہو۔ پیاز سٹ چھوڑے نے اساں، ٹماٹر اساں کپ کے سٹ چھوڑے نے، ادرک لہسن دا پیسٹ ہی اساں سٹ چھوڑے تے ہلدی ساݙی ہئی کچی، او وی اساں کٹ کے سٹ چھوڑی ہے تے تھوم وی اساں کٹ کے سٹ چھوڑے، تھوڑا سارا نال اوندا پاݨی ہی اساں تھوم دا سٹ چھوڑے، ٹھیک ہے۔ تے رتیاں مرچاں اساں ایندے اچ سٹیسوں، نمک اپݨے ذائقے دے مطابق سٹیسوں، ٹھیک ہے۔ تے ٻیا اساں سٹیسوں ایندے اچ ہک، سوری، بند کر چھوڑیسوں۔ بند کر کے اے ساݙا چکن، گوشت جیڑھا ہے گل ڳیا۔ تساں چکن یا بیف، مٹن جیندی پکاوݨا چاہندے ہو پکا سڳدے ہو۔ کڑاہی اچ اساں ہݨ ہک کھلے پین اچ کر گھنسوں تے ایکوں ذرا بھنسوں، جتنا ساݙا پاݨی اے خشک تھی ویسی، جیڑھا تھوڑا سارا ایندے اچ پاݨی ہے او اساں خشک کریسوں۔ مسالے کوں چنڳے طریقے نال ایندے اچ مکس کر گھنسوں۔ تے جی ہاں، تے اے تقریباً ساݙا آلموسٹ جیڑھا گوشت ہے او نال نال جیڑھا ایندا پاݨی خشک تھیندا کھڑے تے نال نال تھوڑا تھوڑا بھندا ہی کھڑے۔ تے اچھے طریقے نال اساں ایندا جیں ویلے پاݨی سکا گھنسوں تے ولا ایندے اچ اساں سٹیسوں تقریباً ہک گلاس دے قریب کھیر، دودھ اساں ہک گلاس دے قریب ایندے اچ سٹیسوں تے ولا اساں ایکوں ایندے اچ پکیسوں۔ اچھے طریقے دے نال ایندے اچ پکیسوں تے کھیر کوں اساں خشک کر گھنسوں، ٹھیک ہے۔ پکا کے تے ایندے اچ پکدا ویسی، نال نال اساں بھنسوں تے کھیر جیں ویلے ساݙا خشک، دیکھو آلموسٹ پاݨی کھیر ساݙا تھی ڳیا خشک۔ تے نال ہی اساں ہݨ ایندے اچ سٹیسوں آئل، کڑاہی مسالہ، ٹھیک ہے، کیونکہ کریمی کڑاہی بݨیندے کھڑے سے تے کڑاہی مسالہ لازمی ہے۔ کڑاہی مسالہ اساں سٹ چھوڑے، کوئی بھی اچھا تساں برانڈ دا کڑاہی مسالہ سٹو یا اگر تساں گھر اچ بݨایا او مسالہ ایندے اچ تساں سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ تے کڑاہی مسالہ اساں سٹ کے ایکوں اچھے طریقے نال بھن گھدے تے ہݨ اساں اپݨی اے سٹیسوں ایندے اچ جی آئل، گھی سٹݨا ہے تساں گھی سٹو، آئل سٹݨا ہے آئل سٹو، جیڑھا تہاکوں بھاندا ہے تساں او سٹو۔ تے ہݨ اساں ایکوں جی گھی اچ ایندی بھنائی کریسوں اچھے طریقے نال، جیں ویلے تک اے ساݙا کریمی جیڑھا ہے کڑاہی، گریوی کڑاہی، اے پک نہیں ویندی، ٹھیک ہے۔ گھی ساݙا آلموسٹ جیں ویلے اتے آ ویسی تے ولا اساں ٻیا پروسیجر سٹارٹ کریسوں۔ اچھے طریقے نال ایکوں ہی بھن گھنسوں اپݨے آئل، جتنی دیر تک ساݙی اے کڑاہی نہیں چھڑیندی اتنی دیر تک اساں ایکوں بھنیسوں۔ آلموسٹ اے دیکھو جی ساݙا پاݨی خشک تھی ڳیا ہے، گھی جیڑھا ہے اچھے طریقے نال بھن ڳیا تے ہݨ اساں ایندے اچ سٹیسوں جی کریم تے دہی مکس کیتا ہویا اساں سٹے تے اپݨے اوندے مطابق تساں سٹ سڳدے ہو۔ ادھا تقریباً اساں دہی، او تقریباً ہاف گلاس جیڑھا ہے دہی ہئی تے ادھے کپ دے قریب کریم ہئی تے ایکوں اساں مکس کر کے تے ایندے اچ سٹ چھوڑی ہے، ٹھیک ہے۔ تے ہݨ اساں ایکوں جیڑھا دہی دا پاݨی ہے او ایندے اچ اساں خشک کر گھنسوں اچھے طریقے دے نال۔ تے آلموسٹ اے دیکھو ساݙا دہی دا پاݨی وی خشک تھی ڳیا تے اے مسالہ جیڑھا ہے ساݙا دیکھو، اس نے گھی چھوڑنا شروع کر چھوڑے، ٹھیک۔ تے آلموسٹ ساݙی جیڑھی اے کریمی گریوی کڑاہی پکݨ کیتے تیار ہے۔ تے جیڑھی ٻہوں مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی بݨدی ہے۔ تے ساݙی ویڈیو کوں ضرور تساں لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ بہت ہی محنت دے نال اساں تہاݙے کیتے ویڈیو بݨاندے سے۔ تے ساݙا ہی حق ہے کہ تساں ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹ ضرور کیتا کرو۔ رمضان سیریز دے وچ تہاکوں اساں اے مزیدار ریسپی ݙسیندے کھڑے سے۔ تے ہݨ اساں ایندے چ ہلکا سارا جیڑھا ہے سٹ گھنسوں مکس گرم مسالہ۔ ٹھیک ہے، اینڈ اتے اساں مکس گرم مسالہ سٹ کے ایکوں ولا تھوڑی دیر بھن گھننے۔ تے جی ساݙی کڑاہی تھی ڳئی ہے تقریباً تیار۔ ٹھیک ہے، کریمی کڑاہی ساݙی تھی ڳئی ہے جی تیار۔ گریوی کریمی کڑاہی تھی ڳئی ہے تیار۔ تساں کھاسو تاں انشاءاللہ تہاکوں ٻہوں ہی مزہ آسی تے ٻہوں ہی چس آسی۔ جیڑھے مہمان تہاݙے گھر اچ افطاری اتے آئے ہوسن تے اے ساری زندگی اے والی ڈش او نہ بھلسن، بار بار تہاکوں ایہا فرمائش کریسن۔ ٹھیک ہے، اگر میری ویڈیو تہاکوں پسند آئی ہے، لائک، شیئر، کمنٹ ضرور کرائے تے تساں دعاواں وچ میکوں یاد رکھنے تے انشاءاللہ ایہو جیہاں مزے مزے دیاں ریسپیاں اساں تہاݙے کیتے گھن آسوں اپݨی ویڈیو وچ۔ تے اے ݙیکھو جی ساݙی فائنل لک ہے، ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ساݙی کڑاہی تھی ڳئی ہے تیار۔ ایکوں گارنش کرو تساں جی ادرک دے نال تے ہلکا سارا اتے تسی سٹو جی ساویاں مرچاں تے سٹ کے اگر تہاݙے کول دھنیا ہے تے او وی تساں گارنش کر سڳدے ہو۔ ٹھیک ہے، اس توں علاوہ ایندی گارنش تساں کہیں شے دی کائنی کرنی۔ تے کڑاہی ساݙی تھی ڳئی ہے تیار، جیڑھی بڑی مزیدار بݨی ہے، ساکوں کھا کے بڑی آئی ہے چس۔ تے امید ہے کہ تہاکوں اے والی ریسپی میری ضرور پسند آئی ہوسی تے ضرور تساں ٹرائی کرنے۔ تے ملدے ہیں تہاکوں ہک ٻئی ویڈیو وچ۔ اللہ حافظ۔